اريد اشوف مبامي وهالاند شلون يسجلون هدف. جيب خبط فهد جيب، احنا اسود الرافدين الابطال. عطني رقم. وربك فاز. عطني رقم. 6. فوق. 7. فوق. والله عاشق كلمة تحكي فوق. 12. فوق. 15. اطلع فوق. 20 وخلاص. عيب، فوق 100، فوق فوق. 200. فوق. 300 رقم قياسي. فوق. 400. فوق. وخسارة الفريق، برايك ما الاسباب وراء هذا ضياع التركيز؟ اول شيء بسم الله الرحمن الرحيم، الحمد لله والشكر. هاي كره القدم. اعتقد اليوم الشوط الاول ما كنا بالمستوى المطلوب. اعتقد خرجنا بهدف. هاي كره القدم، يعني ما ايش اقول لك، صار طرد، الفريق تراجع، قلة تركيز صار.